خواتین و حضرات، السلام علیکم۔ میں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ ناظرین، ویسے تے آخنے کہ دنیا نا بڑی بے اعتباری جی ہوئی ہے، تے اس لے سکا بھرا وی سکے بھرا اپر اعتبار نہیں کرنا۔ اگر اک گل اے وی بانے کہ دنیا دو دا ہے، جسی جتھے دا لگنا لائی چھوڑنا ہے، پاویں او سکا بھرا ہوئے یا اپنا ہی والد کیاں نہ ہوئے۔ اتھے اساں کافی کیس تکنے آں جس وچ یعنی کہ بھرا بھرا نے گریبان ہوئے ہوئے ہونے کہ ساڑے اتنے پیسے تو کھائی گئے، کوئی آخنا کہ اساں نا اتنا پیسہ تو ماری گیا ہے۔ لیکن اے بھائی ہور جڑے ساڑے نال موجود ہن، اے تتا پانی نے بھائی ہن ساڑے، تے انہاں اک اعلیٰ مثال قائم کیتی۔ ویسے تے تساں سوشل میڈیا پر تکنے رہنے ہونے ہو کہ لوگ آخنے کہ فلانے بندے جی بڑی اعلیٰ مثال قائم کیتی ہے، اے کم کری تے۔ لیکن انہاں بھائی ہوراں پر میکی فخر ہے کہ جناب انہاں کی کوئی روڈ وچوں پیسے لبھن، تے پیسے لبھن تے انہاں میکی فون ماریا کہ جناب سو کوٹلی کی آواز والے بولنے ہو؟ تے میں انہاں کی آخیا جی بالکل۔ انہاں آخیا کہ میں تساں نال ملنا چاہنا ہاں، تے می کوئی پیسے لبھے تے میں او پیسے تساں کی دینا چاہنا ہاں۔ میں انہاں کول جاننا نہیں، اے کوشش کرنا ہے، ویڈیو بنانے نا اے مقصد وی ہے کہ انہاں می کیوں فون کیتا ہے کہ اے ہور یعنی کہ اتھے تقریباً 8 تو 10 لکھ نی آبادی ہے کوٹلی شہر وچ۔ اتھے ادارے وی موجود ہے، پولیس وی موجود ہے، دوسرے تیسرے وی سارے موجود ہن۔ تے اے پیسے او انہاں کی وی دئی سکنے سے۔ اے پیسے می کیاں دینا چاہنے، انہاں کول پچھساں۔ تے اے تتا پانی نے رہائشی ہن۔ جناب، سب تو پہلے تے اپنا ناں دسو نا۔ جی، السلام علیکم سر۔ سب تو پہلے اے ہے کہ میرا نام محمد یعقوب تتا پانی۔ تے سر، میں واپس اچھنا پیا ساں، اک مریض کی گھنی کے تے اپنی گڈی گھنی کے تے جانا پیا ساں، کوٹلی تو واپس آ رہیا ساں۔ تے اے اتھے نیچے میکی پیسے ملے اور او اے سا کہ عدل و انصاف۔ عدل و انصاف، اے اساں نے ڈسٹرکٹ کوٹلی، میں اتھے تتا پانی نا رہن آلا ہاں، اساں نا ضلع ہے۔ تے اساں اکثر زیادہ تر انہاں کی اساں کوٹلی نی آواز تو پہچاننے سیاں۔ سرکار اساں نزدیک تو اور وی دکاندار موجود سن، لیکن اساں انہاں نال رابطہ نہیں کیتا۔ اس وجہ تے کہ اساں کوٹلی نی آواز انہاں بہت ہی بڑے ورک کیتے اور اچھے اچھے کامیابیاں انہاں نیاں تکیاں۔ اور بڑے عدل و انصاف نال انہاں لوکاں نے تک اک پیغام پہنچایا اور اپنی عدلیہ تک میں پیغام پہنچانا چاہنا سر کہ اساں نے ملک وچ، اساں نے گاؤں تک، گلی گلی، قریہ قریہ، یعنی عدل و انصاف ہونا چاہینا، ہر ادارے وچ ہونا چاہینا اور ہر آدمی نے اس نا حق اس کی ملنا چاہینا۔ اور اساں اے پیسہ جڑا اس نا ملیا اساں کی، اے اس نا حق ہے۔ لہذا میں اس دعوت فکر دینا چاہنا تمام لوکاں کی کہ اہل ایمان والے اور اہل محلہ اور اہل کوٹلی اور تمام گرد و نواح نے کہ ہمیشہ ایک دوسرے نا خیال رکھو، جس طرح انہاں خیال رکھیا۔ اور اساں نے دل وچ، اس تتا پانی نے رہن آلے آں، لیکن انہاں نا شکریہ ہے کہ انہاں اساں نی آواز تک ایک آواز پہنچائی اساں کی، تے اساں پھر اس ذریعے ایک بندے نال عدل و انصاف نے واسطے کوشش کیتی ہے۔ اللہ پاک انہاں کی اجر عطا کرے۔ جناب، اے گل بو کہ اے پیسے لبھے کتھوں نوں؟ تے دوئی اے گل بو کہ جناب، تساں تے ویسے ہونا نا، لوگ آخنے کہ اساں کی تے لبھے، اساں کسے کنے ڈاکہ تے نہیں ماریا۔ تے تساں اس بندے تک کیوں پہنچانا چاہنے ہو؟ کیا وجہ؟ بندے آخنے ہونے کہ لبھے نا، اللہ نی زمیناں نوں لبھے تے ٹھیک ہے جی، اللہ نی مرضی ہے تے میں بھائی کنا جے بیچ۔ دیکھو، اللہ پاک ہر آدمی کی، مسلمان کی جڑی مسلمان نی نشانیاں ہیاں، اس نے وچ اے چیزاں جڑی ہے عیاں ہونیاں اس نے اپنی زندگی وچ، اے زندگی نے طور اطوار ہن۔ کم از کم اے سیکھنے چاہینے اساں کی کہ ہر بندے نے اس نی محنت مزدوری، اس نا حق اس کی عطا کرنا۔ رب بنانے آلا اگر او آخنا کہ جتنی تو محنت کرسے اے بندیا، میں اتنا ہی اس کی اس نا اجر عطا کرساں۔ تے لہذا جس بندے اے محنت مزدوری، اس نا شاید غریب گھرانہ ہویا وے، شاید او کتنا امیر وی وے، لیکن اے کہ کل اپنی قبر و قیامت بہتر کرنی چاہینی اور ایمان نیاں گلاں کرنی چاہینی اور ایمان نی جڑی گلاں ہیاں او انہاں نا تعلق انہاں لوکاں نے نال سا جنہاں نے تک اساں پہنچے ہاں اور انہاں اساں نی آواز پہنچائی تساں تک۔ ٹھیک ہے، تے نال اے وی دسو کہ پیسے سوئیں ایگزیکٹ یعنی لوکیشن کیڑی سی جتھوں لبھے نے؟ سر، اساں اے نیچے اے پی ایس جڑا اے آرمی نا سکول۔ آرمی نا سکول ہے، اس تو اساں اگے آ گئے، اساں کافی اگے۔ اے جڑا اے پچھے گیٹ نہیں ہے، ٹھیک ہے۔ اس گیٹ تو کافی پچھے، کم از کم کوئی 200 فرلانگ پچھلی سائیڈ تو اچانک اس طرح برابر جگہ وچ اساں کی ملے۔ اور دوسرا اتھا ایک اور آدمی وی آیا، او دوڑنا آیا، لیکن اساں جلا اٹھان گئے ہاں، اس آیا، "اے مکی دے چھوڑو، اے مکی دے چھوڑو۔" میں تو ایگزیکٹ کوئی چیز دس، اس آیا، "ایگزیکٹ ہمیں دس سکنا۔" پھر او اس نے نہیں سے دا، اساں پھر اس نی شک نے اوپر اساں اور آدمی کی وی نہیں دتا۔ ٹھیک ہے۔ اساں تساں تک آواز پہنچائی۔ ٹھیک ہے۔ نال اے وی دسو کہ جناب، تساں کم کیا کرنے ہو؟ سر، میں بلڈنگ لائن نے وچ کنسٹرکشن نا کم کرنا۔ جی۔ تے بس ایک روحانی تعلق بھی ہے تمام درباراں نے نال۔ جی۔ دین کی بھی سمجھنے ہیں، دنیا کی بھی سمجھنے ہیں۔ بس جتنا اللہ علم دیتا ہے، اتنا ذوق محبت ہے۔ ٹھیک ہوئی گیا۔ جی۔ تے ناظرین، انہاں نی نیک نیتی پر انہاں کی شاباش ہی دیساں، اساں بھی دینے آں۔ تے یعنی کہ جس نے پیسے نوں جسلے اس تک یہ پیسے پہنچی ہے اگر، تے او یعنی کہ دلی طور پر مطمئن ہوسی۔ تے می لگنا کہ اگر او یعنی کہ بندہ زندگی چ اگر اس تے کوئی یعنی کہ ایہہ جا کوئی کیس اس نے سامنے آیا نا، تے او بھی ایہہ کم کرسی کہ اس ناحق جس نا ہوسی ہے، اس تک پہنچانے نی ضرور کوشش کرسی ہے۔ تے اے کتنے پیسے نوں، اے بھی اساں نہ دسن لگے، اور اے یعنی کہ نوٹ کس قسم نے نوں، او بھی نہ دسن لگے۔ اے جڑا بندہ اے نشانی دسی انہاں نوٹاں نی یا تعداد نی، تے او انشاءاللہ اساں سمجھساں کہ اے اس نا یعنی کہ پیسے گرے سن، تے اساں اس تک پہنچاساں۔ تے جناب، ہور لاسٹ پر کوئی خاص پیغام؟ سر، آخری پیغام اے ہے سر کہ دیکھو تساں کہ اے جڑا سوشل میڈیا پر اے ورک کر رہے نے، انہاں لوکاں نال تساں لوکاں تعاون کرنا، کیاں کہ انہاں نی آواز سارے نی آواز ہے، اور اس ٹائم پر مجموعی آواز انہاں نی آواز ہے۔ اے سمجھی جاؤ کہ میکی نہیں بلکہ انہاں کی عدل۔ اچھا، ایک ہور گل پچھساں۔ میں زندگی تساں کی پہلی واری یعنی کہ ملیا، تساں یعنی ماڑی کیڑی ویڈیو ایسی تکی ہے کہ تساں آخیا کہ اے بندہ ٹھیک ہے؟ سر، بے شمار ویڈیو اتنی ایک دیکھیاں کہ بعض اوقات کوئی چیز یہ جڑی اپنے دل وچ لگ گئی تو وہ اپنے ہتھ تک ہی رکھنا سا۔ ٹھیک ہے۔ ہاں، اسی طرح ہر آدمی کی میں ایک دعوت فکر دینا کہ اس آواز نال سارے آواز ملان اور انہاں نال تعاون کرن، اور کسے نے بھی کوئی پرابلم وے تو وہ انہاں تک ضرور پہنچان۔ میکی یقین ہے اللہ تعالیٰ انہاں کی اس کام تے چنیا اگر تے اے اسی طرح دین نی بھی خدمت کرنے، دنیا نی بھی کرنے، ایز اے مسلمان اور ایز اے ڈسٹرکٹ نے حوالے چ اور ایک روحانی فیض اساں نے گلہار شریف تو اے اس نی سعادت نے نال اے سب فیض جاری ہے۔ ٹھیک ہے۔ اللہ پاک سارے کی اور انہاں کی اللہ تعالیٰ سرخرو کر۔ ٹھیک ہے۔ آمین۔ تے ناظرین، جس طرح ایک واری پھر میں دسیا کہ اے پیسے گرے سن، انہاں بھائی ہوراں کی لبھے، تے انہاں اساں کی یعنی کہ رابطہ کیتا کہ اے پیسے تساں کسے طریقے نال بھی اگر ہوئی سکے تے جس نے گرے ہن اس تک پہنچاؤ۔ تے پھر لاسٹ پر انہاں نی تعداد اساں نہ دسنے پے، انہاں نے یعنی کیا حلیہ ہے نوٹاں نا، او وی نہ دسنے۔ اے یعنی کہ ہونا نا، ایک بٹوا گری جانا تے اسی شناختی کارڈ وغیرہ وی ہونا، اس طرح نی کوئی گل نہیں ہے۔ اے یعنی کہ خالی پیسے گرے کسے نے، تے تعداد وی نہ دسنے نوٹاں نی، یعنی کہ نہ دسنے کہ کتنے نے نوٹ ہن، 500 500 نے نو، 1000 1000 نے نو، 100 100 نے نو۔ 5000 نے۔ یا 5000 نے آ۔ لیکن جڑا بندہ اے نشانی دسی اور اپنی تعداد دسی کہ ماڑے اتنے پیسے گرے ہن، اے پیسے اساں اسی دئی چھوڑساں۔ تے اگر اے پیسے پہنچی گئے تے اس بندے نا وی انٹرویو گھنساں کہ جناب ایہہ بندہ سی جس نے پیسے گرے ہن۔ تے اس نال اساں کی اتھوں ہی دیو اجازت، اللہ حافظ۔